غوث آدم درمیان بارہ سال کے بعد
لڑکی کہنے لگی آ میں لگا مانگ کی مانگنا انہوں نے آخر میں تیرا عاشق ہوں میرے نال نکاح کر انہوں نے آخر اسی مسلمان نہیں ساڈے وچ نکاح نہیں حضرت شیخ سمیان نے ایک لکما چک کے منہ دے نزدیک لینا ادھر بغداد شریف میں حضور غوثیہ اعظم دستگیر پیران دے پیر وضو فرما رہے جناب شیخ عطار انہوں نے وضو پہ کروا دے چھٹا لیا بسم اللہ شریف پڑھ کے اس گرام والے مارے وہ چھٹا جو چلیا جا کے جناب شیخ سنیان دی اکھاں تے پیا اکھاں اے بھی کھل گئیاں تے اے بھی کھل گئیاں وہ لکما اتوں ڈگ پیا بے ساختہ منہ نکل گیا لا الہ الا اللہ محمد رسول اللہ بغداد شریف میں بل منہ کر کے